ہسٹری میکر بلوچی۔ دیوان ءِ پاگواجہ ڈاکٹر رمضان بامری صاحب، بانک ڈاکٹر شمع اسحاق و دیوان ءِ نشتگیں منی دوستاں، منی سنگتاں، کراچی یونیورسٹی ءِ نودربراں، منی بانکیں گواراں، منی پرمہریں سلام۔ یک گپے منا باز وشی بی کہ یکے کراچی یونیورسٹی ءَ دو سے چیز ہستن کہ آ یک وہدے یا زمانگے من اے گپ ءِ سرا صدقاں کہ اے راجدپتر ءِ تاکدیمانی سرا المی نبشتہ کنگ با۔ یکے و ایش کہ ڈاکٹر رمضان بامری صاحب کہ ادا کراچی یونیورسٹی ءِ تہا وتی جہداں، وتی کوشستاں کہ کنگا ہیں کہ پیسرا سرٹیفکیٹ کورس کہ وانینگ بوگا ات ملیرا، ملیرا چہ کراچی یونیورسٹی ءَ، پدا لیاری یونیورسٹی ءَ۔ و انو یک مزنیں وشیں گپ ایش انت کہ ایز اے بلوچی، ایز اے مائنر سبجیکٹ کسے بلوچی ءَ وانینگ بی۔ اے مئے واسطہ باز وشبہتی ہبرے اور باید انت کہ ما ہر تک ءِ مردماں کہ آ سیاستدان بہ باں، ہمک روچی زندہ کجام شعبہ چہ تعلق داراں، ما آہانا بٹوہینیں وتی زبان ءِ حوالہ کہ آ اے کارا سپورٹ بکناں۔ دومی گپ کہ ادا کراچی یونیورسٹی ءَ اے تقریباً دومی سال ایں کہ ما ہمے طلب ءِ سرا کہ گپاں ہاں، گوستگیں سال ءَ ہم 21 فروری ءَ ما ہمیدا اوشتاتگ اتاں و گپ جنگا اتاں۔ بی ایس او پجار ءِ سنگتانی، خصوصاً سنگت ظریف و آئی ءِ اے ہمراہاں ستا کرزاں کہ آ ماتی زبانانی روچ ءَ ادا کراچی یونیورسٹی ءَ ہمک سال دارگاں۔ اے یک روایتے جوڑ بی کہ اے اسٹوڈنٹس رواں، دگہ نوکتریں کہ کاہاں، پدا اے روایت ہمے وڑا برجا دارگ بی، چہ یکے دومی ءَ سکین زوراں۔ مئے زبان، مئے استمان ءِ باروا ما لہتے دانک ہڑل داتا۔ دنیا ءِ تہا دو انچیں زبان انت کہ ابید چہ وانگ و زانگ ءَ دربرگ بوت کننت۔ مردم آہاں زانت کنت یا دربرت کنت۔ یکے ماتی زبان و دومی زبان اشارگانی زبان، اشارہانی زبان۔ اشارگانی زبان ءَ را یونیورسل لینگویج گوشگ بیت۔ اے دنیا ءِ یکتائیں زبان انت کہ ایشی ءِ دربرگ المی نہ انت۔ ماتی زبان ہما انت کہ آئی ءَ بنی آدم مات ءِ لاپ ءَ بگر تاں مات ءِ کٹ ءَ دربارت یا چہ ہما چاگرد ءَ کہ ہما چاگرد ءِ تہا آ زند گوازینیت۔ ماتی زبان ایوکا یک زبانے نہ انت، اے یک راجی پجارے۔ یک سرجمیں دودمان، دود و ربیدگ، جبزگ و مارشتانی یک زیبداریں مچی یے۔ ماتی زبان ہیال و مارشت و معلومداریاناں تاں یکے دومی ءَ سر کنگ ءِ یک ابرمی و ارزانیں توجیلے۔ جیڑگ و سرپد بوگ ءِ جند کہ سر تاں سر کہ بنی آدمی مجگ ءِ تہا ردوم زوریت، آ ہم درسمائی دروشم ءَ ماتی زبان ءِ تہا پراسس بوان انت۔ بنی آدم ءِ ساچشتی بودشتانی درستاں چہ گہتریں وسیلگ ماتی زبان انت۔ زانتکار گوشنت کہ بنی آدم کہ وہدے مات ءِ لاپ ءَ بیت، تہ آئی ءِ اشکنگ ءِ نظام وتی کار ءَ بندات کنت۔ ہما تواراں کہ بنی آدم اشکنت، ہما توارانی تہا بنی آدمی مجگ ءِ تہا چاگرد ءِ سما و زانت و گرامر ءِ رہبند رد و بند بوگ ءَ بندات کننت۔ بنی آدم ءِ پہم و زانت ءِ تچک ءَ سیادی ہوں گوں ماتی زبان ءِ رسانک و راہوت ءَ چہ بیت۔ اے یک ابرمی گپے کہ بنی آدم ءِ زانت و زانش ءِ تہا شایگانی گوں ماتی زبان ءَ کیت۔ ہمک ہما زبان کہ آئی ءِ تہا لٹریچر بزاں ساچشت ساچگ بوت کنت، علم و زانش ءِ تہا، علم و زانش ءِ تاں یکے دومی جاگہ ءَ سر کنگ ءِ جوانیں کردے پیلو کت کنت۔ وہدے کہ لبزانک ءِ سیادی ہم گوں ماتی زبان ءَ انت، پمیشکا زانت و زانشت ءِ زانتکارانی لیکہ ہمیش انت کہ وانگ و زانت ءِ ہاترا ماتی زبان ءَ چہ شرتر دگہ ہچ زبانے نیست۔ ہمے سوب انت کہ ماں دنیا ءِ تہا دیمرئی کتگیں ملکانی تہا گیشتر جاگہاں وانگ و زانگ ماں ماتی زبان ءَ دئیگ بیت۔ چونکہ ماں چین ءَ چینی زبان، جاپان ءَ جاپانی، امریکہ، آسٹریلیا، کینیڈا و دگہ بازیں جاگہاں ماں انگریزی ءَ وانینگ بیت۔ ہواریں راجانی گل یونیسکو ءِ ردا زہگانی بنداتی وانگ و زانگ ءِ ہاترا درستاں چہ گہتر ماتی زبان انت۔ چہ ماتی زبان ءِ وانینگ ءَ زہگانی پٹ و پولی، زانشی و ساچشتی بودشتانی تہا گیشی کیت۔ ماتی زبان بنی آدم ءِ مردمگری، بزاں شخصیت ءِ جوڑشت، زانشت و زند ءِ دیمرئی ءَ مزنیں کردے پیلو کنت۔ ماتی زبان دراصل ءَ یک امانتے بیت کہ پدریچ پہ پدریچ روان کنت۔ اے مرچیگیں زمانگ ءِ لوٹ انت کہ ما بلوچی زبان ءِ استمان و آئی ءِ دیمرئی ءَ کجام نہ کجام وڑیں کردے پیلو بکنیں، تانکہ چاگرد ءِ تہا مئے زبان ءِ ارزشت و بستار ءِ کلیں تک سہرا بہ بنت کہ آہاں ما چاگرد ءَ تاں بازیں وہد و مدتے ءَ بے کمار کتگ انت۔ اے ردا باید انت کہ ما ہمک پڑا ماتی زبان ءِ نپ و سیت و ارزشت ءِ باروا لس مہلوک ءَ سرپدی بدییں۔ انچو اے ہم کہ مطلب اے ادارہ ءِ توکا کہ اے پروگرام مراگش بوگا، اے ہم کسے سرپدی دئیگ ءِ یک عملے کہ ما شما کنگ ءَ ایں وتی زبان ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ وتی چاگرد ءِ تہا جتا جتائیں پروگرام مراگشانی ذریعہ زبان ءِ باروا لہتیں ردہیالی کہ اگاں مردم وتی زبان ءَ بوانیت، آئی ءَ زند ءِ کشکاں ہاسیں وڑیا کار نہ داں۔ خصوصاً بلوچی ءِ واسطہ باز مردم گوشی کہ بھئی بلوچی ءَ مردم واناں، بلوچی ءَ اسکوپ نیست، بلوچی ءَ کہ واناں سرٹیفکیٹ گراں یا ڈگری گراں، چے کار داں؟ بلے اے یک مطلب رد ہیالی یے۔ آ ہمے جیڑاں کہ مردم دیمرئی کت نہ کن۔ چوشیں رد ہیالیانی دور کنگ ءَ ما وتی راجی ڈبہ بزانیں۔ ما مطلب ہر یک فردے وتی ذمہ داری سرپد بہ بی کہ منی ذمہ داری، اگاں کسی ءِ ذہن ءِ توکا اے وڑیں گپے نشتہ، ما آئی ءَ دور کنگ ءِ جہد ءَ بکنیں۔ زبان ءِ دیمرئی ءِ ہاترا نوک نوکیں وانوک ودی کنگ یا پہ وتی زبان ءِ وانگ ءِ ہاترا سکین دئیگ ءِ جہد و کوشستے بکنیں۔ وا اے بلاہیں یک جیڑہ ئے مئے کرا کہ ما مطلب بلوچی ءِ کتاباں چہ سک باز دور ایں۔ سید ریفرنس لائبریری ءَ اے وھدی منی ہیال ءَ 30,000 ءَ چہ برز ڈاکٹر صاحب کتاب ایر، 35,000 ءَ چہ برز اودا بلوچی کتاب ایراں کہ یک بنجاہے بلوچی ءِ۔ اگاں کسے زرت کت نہ کن کتاباں، آناں یک بنجلے بلوچی ءِ ہستیں۔ او ہمک ماہ، ہمک روچ بلوچی ءِ بازیں کتاب چھاپ و شنگ باں۔ اور مطلب ہر جاگہ آسانی ءِ گوما دستیاب بوت کناں۔ اگاں مردم وتی جند ءِ ماتی زبان ءَ شری ءَ بزانت، تہ آئی ءِ ہاترا دگہ زبان یا زانشانی دربرگ گیشتر ارزان بیت۔ پہ تاک و تاکبنداں جتا جتائیں تکاں ما بلوچی ءَ نبشتہ بکنیں۔ ما گندیں کہ مئے بازیں بلوچ نبشتہ کار ہستن کہ جوان جیڑنت و جوان نبشتہ کناں، بلے دگہ زباناں چو کہ اردو و انگریزی ءَ باید انت آ گیش ءَ چہ گیش بلوچی و براہوئی ءَ بزاں وتی جند ءِ شادیں زبان تہا نبشتہ بکناں۔ بایدیں ما سوشل میڈیا ءِ سرا ما گیش ءَ چہ گیش بلوچی و براہوئی زبان ءَ کارمرز بکنیں کہ مئے جند ءِ زبان انت۔ ہستیں زمانگ ءَ سوشل میڈیا ءِ ارزشت و بستار ءَ کسے دیم ترینت نہ کن۔ ما گندیں کہ سوشل میڈیا ءِ سرا اگاں یک بلوچے دگہ بلوچے ءِ پوسٹ ءِ چیرا کمنٹ کنت یا نبشتہ کنت، تاں اردو یا انگریزی ءَ نبشتہ کنت۔ ما نزاناں آ ہمے چیز ءَ ظاہر کنگ لوٹی کہ ما باز ونتہ، اردو زاناں یا انگریزی زاناں یا دگہ مسئلہ ئے۔ باید انت کہ اگاں بلوچی نہ زان، من کلا آئی ءَ بلوچی آئی ءَ جیڑگ لوٹی کہ من پرچا بلوچی نہ زاناں۔ آئی ءَ یبری وتا اے سوال کنگ لوٹی کہ اگاں من بلوچ یاں، منی زبان براہوئی و بلوچی، من پرچا نہ زاناں، پرچا وتی زبان ءَ نہ زاناں؟ اے سوال ءِ جست ءَ وتی تہا شوہازگ ءِ جہد ءَ بکن۔ باید انت کہ ما وت ما وتا گیش ءَ چہ گیش وتی ماتی زبان ءَ نبشتہ بکنیں۔ مرچی باندا فیس بک، واٹس ایپ، ٹویٹر و سوشل میڈیا ءِ دگہ رسانکانی تہا ما بلوچی ءَ نبشتہ کنگ ءِ آسراتی ہستاں۔ بلوچی کیبورڈ جوڑ کنگ بوتگاں کہ آہانی تہا درستیں آب و نشان ترا دست کپاں۔ گڑا ما پرچا وتی ماتی شادیں زبان ءَ نبشتہ مہ کنیں؟ دگہ یک اہمیں گپے کہ چونکہ بانک ڈاکٹر شمع اسحاق نشتگ، آئی ءِ تعلق ہم چہ یک سیاسی پارٹی ءَ ایں، آ گوستگیں ایم این اے بوتا۔ تو باید اش انت کہ مئے سیاسی، خصوصاً سیاسی، چاگردی و لبزانکی گل باید انت کہ وتی پوسٹر، بینر و پیناپلیکسانی سرا بلوچی نبشتہ بکناں۔ آ ہر جاگہ کہ آنی پروگرام باں، ظاہر ہے آ بلوچ سیاست ءَ کنگا ہاں، بلوچ بارہ گپ جناں، تربت ءَ، گوادر ءَ، پنجگور ءَ، کوئٹہ، ہر جاہ کہ مراگش بی، آ وتی بینرانی سرا باید انت کہ اسیں بلوچی ءَ نبشتہ بکناں۔ و دگراں ہم سکین بدیاں، و وتی ممبرز ہم سکین بدیاں کہ بلوچی ءَ پروموٹ بکناں۔ دنیا ءِ تہا ہما زباناں کہ گوں وتا دگہ زباناں رجتگ، چوشیں بازیں چیچو زبان و دود و ربیدگ وہد ء وتی ارجان جتگ انت۔ باز بس راجدپتر ء تاکدیماں آہانی تاموریں نقش گندگ باں۔ زبان و دودمانانی گار بوگ ء اے رد چہ زیک ء مرچی گیشتر ودان انت۔ زبان چنچو گوں تیزگامی ء وہد ء مجانی تہا گار بوان انت، ایشی ء اندازگ ء ما چہ جہانی گل یونیسکو ء نیمگ ء شنگ کتگیں اے رپورٹ ء چہ کت کنیں کہ چہ 950 ء بگر تاں 2010 ء تنی وہدی دنیا ء کساس 250 زبان گار و بیگواہ بوتگ انت۔ اے ہما زبان بوتگ انت کہ اشانی چہ کرن و زمانگاں کوہنیں دودمان ء ہواری ء یک لبزانکی گنج و ہزانگے بوتگ۔ چریشی ء ابید ہوں آہاں وتی استمان رکینت کت نہ کتگ۔ گڑا ما پرچا اے وشوابی ء تہا بیں کہ منی تئی زبان کسیں گار نہ بی ء آئی ء تاوان نہ رسی؟ نوں اے اٹکل جنگ بوہگا انت کہ تاں اے کرن ء گڈسرا چریشی ء دو ہمینچک زباناں وہد ء ہار گوں وتا بارت و بیگواہ کنت۔ ایشی ء سوب دنیا ء گوں تیزگامی ء یک ٹک و یک دودمانی ء نیمگا گوں تیزی ء سفر جنگ انت۔ ترسناکیں گپ اش انت کہ اگاں ما دنیا ء زبان و دودماناں گوں تیزی ء اگاں اے وڑا وتا، اے وڑا ساہ دیان بوتنت، تہ پدا یک ہواریں قدر و کیلو و ربیتانی سرا تپاکیں سپرے دگہ باریں چنچو کرن جنت۔ زبان پرچا مرگا انت؟ اے جست یا فلسفہ ء سرپد بوگ ء چہ پیسر ہما چاگرد و زبانانی باروا چار و بچار کنگی انت، جیڑگی انت کہ آہانی گپ جنوک ودان انت یا آہانی دودمان دگہ دودماناں پلکگ و ورگا انت۔ اگاں درور دئیگ بہ بیت تہ چرے زباناں درستاں چہ گیشتر ظاہر و پدر انگریزی زبان انت کہ اے دگہ زبانانی ہاترا مستریں ترس انت۔ نوں جست اش انت کہ انگریزی کجام زبانانی ہاترا ترسناک انت؟ تہ پدریں گپے کہ اے ترس ء دیمپان گیشتر ہما زبان انت کہ آہانی ہمگرنچی و سیادی گوں سیمی دنیا انت و اودا دیمرئی ء رپتار سک کنٹ انت۔ وہدے کہ ما سیمی دنیا یا تھرڈ ورلڈ کنٹری گوشیں، شما اے گپا چہ ما شرتر زانے کہ شما وانندگ ئے کہ دنیا ء تہا 97 انچیں ملک انت کہ تھرڈ ورلڈ کنٹری ء ردا کاینت کہ آہانی تہا 32 چہ ایشیا و پیسفک و 41 افریقہ و 24 لاتین امریکہ۔ شما گندت کہ اشانی تہا افریقی و ایشیائی ریاستانی کساس گیشتر انت۔ اے ملکانی تہا چونکہ کار و روزگار ء موہ و درگت کم بوگ ء ہواری ء دگہ بازیں جنجال و جیڑہ است انت، گڑا چشیں ریاستانی تہا ودی بوؤکیں رژنا پگریں مجگ، بزاں جیڑوک و ماروکیں مردم ہما ملک و دمگانی نیمگا سفر کننت کہ آہاں اودا زند ء آسراتی گیشتر برسیت۔ وہدے کہ جیڑہ کیت، روزگار و لاپ ء ساہگ ء اوشتیت، تہ مردم اے نچاریت کہ من کدی و چہ کجا وتی اصل انڈال و روتگ ء سستگ انت۔ انچو کہ مئے بازیں بلوچ کہ چدا چہ شتگ ء خلیج ملکانی تہا لاپ روزگار ء ہاترا آ اے گپ ء بیال بوتگ کہ منا پدا زبانے استیں۔ بازیں انچیں بلوچ استیں کہ آ بلوچی ء، ما وت شتگاں، بلوچی ء تئی گوما گپ نہ جا۔ بامری صاحب مسقط ء شتا، خلیج ملکاں شتا، آ چہ پت و پیرکا بلوچ ء چدا شتگاں، بلے آہانی چک، آہانی نماسگ، آہانی جند لوگ ء تہا بلوچی ء گپ جت نہ کناں، نزاناں بلکیں بلوچی۔ و آہانی نماسگ یا آ کسانیں گونڈو استاں، آ نزاناں کہ مارا یک زبانے استیں۔ اے وڑا ہم تئی زبان کسیں روت و گار بیت۔ وہدے کہ تو چہ وتی دودمان و ربیدگاں دور و گستا بئے، تہ یکیں وہدا چہ بازیں زبانانی گوشگ و ہبر کنگا وتی جند ء زبان، بزاں شہدیں ماتی زبان ء مہار شل تران بنت۔ چریشی ء دومی و سیمی پدریچ کہ پشتا آہان انت، آ گنتر نزور تران بیت۔ آئی ء دپ گیشتر آمگ بوان بیت و انچو کہ ہما ملک کہ معاشی جہتا نزور انت، آہانی زبان و دودمان گوں تیزی ء کوردیمگ بوان بیت و ہما کہ پش کپتگ انت، آہانی استمان ء دیوال ہوں لرزگا لگ انت۔ زبان زانتانی گوشگ انت کہ اے وڑیں دودمانانی کم و گیش 7000 زبان 21می کرنا وہد ء مجاں اندیم بیت۔ اگاں ما وتی ہند ء زبانانی نیمگا نگاہے شانک دئیں، بلوچی، براہوئی، پشتو و ہزارگی ء نیمگا یک ترسے دل ء چیر کپی۔ انچو کہ واجہ گوشت کہ براہوئی ء مارا انگت ء بلوچی ء یک ڈکشنری دست نہ کپی۔ اے دگہ تکاں بل کہ ما گوشیں کہ آہانی سرا کتاب نویسی بہ بی، چونکہ تئی کرا زراعت ایں، ہمک روچی زند ایں، جنی آدمانی بابت ء کتاباں، اے وڑیں کتاب نایاب ء ترا نہ رساں۔ چونا انچو کہ ماں زر ء تہا مزنیں ماہیگ کسانیں ماہیگاں ورنت، تہ ہمے پیما مزنیں زبان کسانیں زباناں ایر پلک انت کہ ہمیشی ء آرگنک پراسس گوشنت۔ او آرگینک پروسیس ءَ ما و شما وتی چپ و چاگردا جوانی ءَ دیست کت کنیں۔ ما شما چپ و چاگردا وتیگا کہ نگاہ شانک دیں، ما زانت کت کنیں کہ دگہ زباناں مئے زبان چیچو تاوان داتا۔ بالفرض من ترا مثال دیاں کہ لیاری ءِ توکا کہ ہمینچو بوتگاں، تو مئے زبان ءِ توکا آہانی لفظ بچہ چیچو ہوار کپتگاں، و مئے زبان ءَ چیچو تاوان اش داتا۔ پرچہ ترا مارکیٹ ءِ زبان نیست ایں۔ مرچی دنیا ءِ کساس 6500 زبانانی تہا آؤکیں 50 سالانی تہا انچو گوشنت کہ بازیں زبان چیر ترنت یا گار و بیگواہ بنت۔ نوں اگاں ما بیاہیں بلوچی و یا براہوئی ءِ باروا گپ بجنیں، تہ گندگا و بلوچی مزنیں کساسے ءَ گپ جنگ و گوشدارگ بیت، بلے شہرانی تہا بلوچی نہ بوگ ءِ برابر انت۔ اے یک راستی یے۔ شالکوٹ و کراچی ءِ درورا بزور، ادا ترا زند ءِ جتا جتائیں تکاں چو کہ کارجاہ، باپاری بنجاہ، وانگجاہ، کارگس، لس جاہ، ٹرانسپورٹ، داروجاہ و دگہ چنچو جاگہ ترا بلوچی گوشگا گندگا کیت انت۔ نیست انت، نہ بوگ ءِ حساب انت۔ 2019 ءَ من وتی یک نبشتانکے ءِ تہا اے بابت ءَ نبشتہ کتگ ات، چونکہ ما کراچی ءَ نشتگیں، مارا الما ما لیاری ءِ جھٹ پٹ مارکیٹ و کھجور بازار ءَ کار کپی۔ گوں لیاری ءِ بلوچاں دنیا ءِ ہر کنڈا نشتگیں بلوچانی انچیں سیادی یے چو کہ بنی آدم ءِ ساہ و نپس و بالاد۔ لیاری ءِ جھٹ پٹ مارکیٹ ہما نیادی انت کہ ماں دنیا ءِ ہر کنڈا کہ بلوچے نشتگ، آ چہ لیاری ءِ جھٹ پٹ مارکیٹ و کھجور بازار ءَ زانتکار و سرپد انت۔ چہ بلوچستان ءِ کچگی اگاں ناوانندگیں بلوچے ءِ سر کہ کراچی ءَ کپیت، آ کراچی ءِ ہچ جاگہ اگاں نہ زانت، گڑا لیاری ءِ جھٹ پٹ مارکیٹ و کھجور بازار ءَ الم زانت۔ دگہ جاگہے اوں الم زانت، انکل سریا اسپتال، کہ اودا بیچارگیں بلوچ گوں دوئیں دستاں پلگ بیت۔ بلے پدا اوں شگر انت کہ ہمے درکومیں ڈاکٹر و آئی ءِ کاردار ءَ بلوچی دربرتگ چہ وتی کاروبار ءِ لاچاری ءَ کہ آئی ءَ وتی کاروبار ودینگی۔ جھٹ پٹ و کھجور بازار بزاں لیاری ءِ اے دوئیں مارکیٹ اے ہاترا نامدار انت کہ ادا ہمک بلوچ ءِ ہمک روچی زند ءِ ضرورت ءِ سامان و چیز دست کپاں۔ پکی و سرجاہ، پیتی، سرمگ، مزواک، بیلڑ و تانوک، کاشیگ و ایران، دام، بشانگ، سچن و بندیک، آدینک، چمپل و سینڈل، بلوچی دوچ، کلاہ و پوشاک، گڑاکو، سبزی، ماہیگ، بزاں ضرورت ءِ ہمک چیز۔ بزگیں بلوچ ءِ ضرورت و ہمیش انت، بلے ہمے نیادی جاہ اوں بلوچ آرت ءِ تہا واد ءِ برابر انت۔ پرچا اودا تو اگاں تو بروئے بچارئے، اودا ترا 5% ہم مردم دست نہ کپی کہ آ کاروبار ءَ بلوچ کنگا انت، بلکہ یہ دری قوم کنگا انت، یہ کچی کنگا انت، میمن کنگا انت، دگہ قوم کنگا انت۔ ظاہر انت تو تئی زبان ءِ سرا اثر کپی۔ او پدا اگاں میمن و کچی دکانداری، بلے بلوچی ءَ بلبل انت، آئی ءَ وت بلوچی در برتا۔ پدا اوں اے آہانی لاچاری انت، آہاں وتی کاربار الائینگی انت۔ بلے دگہ یک گپے کہ مئے بلوچ آئی ءِ چپ و چاگرد ءَ تا کرن و زمانگ ءَ نشتگ، چہ آواران ءَ کیت، چہ بیلہ ءَ کیت، چہ پنجگور ءَ کیت، چہ گوادر ءَ کیت، چہ تربت ءَ کیت، چہ ہر جاگہ کیت، انگا روت و ہما دکاندار ءَ گوں پرشتگیں اردو ءَ جست کن، مسالہ سیر کتنا ہے؟ مطلب، ای مئے مطلب زبان بھی پرچہ بل یا نزان، آ ضرورت ہے، یہ من تئی، من تو یہ کسٹمر ہے، من تو پرچہ یہ بلوچی نہ کنے؟ حالانکہ آئی بلوچی سکھتا، بلوچی بلبل ہیں، بلے من تو انگتا ای گما رویں کہ استے اردو ءَ کسے ہبر کریں۔ من تو گوں وتی لوگ ءِ دپا نشتگیں مردا گوں بلوچی نہ کنیں، گڑا منی و تئی زبان چون مانیت؟ مارکیٹ و نیادی جاہ منا ترا نیست، سپورٹ و کمک منا ترا نیست۔ وتی کتاباں من و تو بہا نہ زوریں، وتی زبان ءَ گپ جنگ ءَ عیب کنیں، گڑا منی و تئی زبان چون مانیت؟ من تو پرچے وش وابی ءِ تہا ایں؟ شمئے منتوار۔